بسم اللہ، الحمدللہ، الصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وش اتک کناں ما شمارا وتی اے مراگش ماہ رمضان ءِ تہا۔ مئے ہیالاں روچگ بس شدیگ بیگ ءِ نام ایں۔ روچگی بس لاپ ءِ روچگی، رمضان ءِ ماہ ءَ، رمضان یا کہ بید کہ رمضان۔ آیا روچگی بس ہمے لاپ ءِ روچگی اے کہ بس تئی لاپ خالی بہ بی اے وہد ءَ چہ اے وہد تک، یا اناں؟ رمضان ءِ ماہ ءَ روچگی یا کہ آ دگہ ماہ ءَ روچگی ءِ مقصد اے نہ ایں کہ بس تو شدیگ ءُ تنیگ بہ بئے ءُ بس مغرب ءِ بانگ بیت تو ورگ وا پدا وتی ہما موج ءُ مستی ءَ تو لگت ئے۔ روچگی، لاپ ءِ روچگ ءِ گونا اور انسان ءِ چم ہم روچگ بہ باں، انسان ءِ دپ ہم روچگ بہ بی، انسان ءِ گوش ہم روچگ بہ باں، انسان ءِ دست ءُ پاد ہم روچگ بہ باں۔ اے جسم ءِ اعضا انسان ءِ اے چی ڈولا روچگ باں؟ اے ہم یک سوالے۔ چم تئی ہما کارا بکناں، تئی ہما چیزا بگنداں کہ ہما چیزا کہ اللہ سبحانہ و تعالی بلوٹی۔ بدی چیز مچار۔ تئی دپا گو، دپ ءِ روچگی ہمشے کہ تو چوشیں بدیں گپے مجن، زاہے مدے، ہرابیں گپے مگوش، کسی ءَ بد مگوش، مردماں زہر مبرائیں۔ گوشا گو شریں چیز گوش دار، بدیں چیز گوش مدار۔ ءُ اے دست پادا گو شریں ءُ نیکیں عمل بکن۔ اے انسان ءِ اصل روچگی ءِ مقصد ہمشی۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم صحیح بخاری ءِ حدیث ءِ تہا فرمائنی، سکیں خطرناکیں حدیثے۔ اگاں اے حدیث ءِ سرا ما غور بکنیں، سکیں خطرناکیں حدیثے۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ ہما مردم روچگی حالتا وتی بدیں پہلاں یل نہ داں، دروگ ءِ بندگا یل نہ داں، ءُ ہمے بدیں پہلاں گوں وتی وہد ءَ گوازینگ ءَ روچگی حالت ءِ تہا، گڑا اللہ سبحانہ و تعالی ءَ را اے مردم ءِ شدیگ ءُ تنیگ بیگ ءِ ہچ ضرورت نہیں۔ اللہ اکبر۔ برو تی ورگ بہ وا، آپے بہ وا، پرچہ کہ ایشی روچگی، اے روچگی روچگی نہیں، پرچہ کہ اے بدیں پہلانی گونا آ وتی روچا گوازینگیں، وتی روچگیا گوازینگیں۔ گڑا اللہ سبحانہ و تعالی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے چیزا چہ منع کنا۔ ءُ ما شما وتی کردا بچارے، خاص کر روچگی ٹیما، ما دروگ بندے، ما گانا گوش دارے، ٹیم پاس نہ بیگئیں، فلمے چارے، انگا بانگا ٹیم استے مغرب ءَ کمو فلمے چاری مردم۔ اے روچگی مقصد نہیں۔ او انی و دور ہمے اتکا کہ مارا واٹس اپ ءُ فیس بک ءُ یوٹیوب ءِ وڑیں پروگراماں یا سوشل میڈیا مارا انچو بزی کتا، انچو مشغول کتا کہ ٹیم چچکا چی چچو بی ءُ ما سہی نہیں۔ ما نگوشاں کہ اے چیزا استعمال مکنے، بچارے، شریں چیز ہما اشانی توکا، بدیں چیز ہما۔ تو اگاں شریں چیزا استعمال کنگا ئے، پہ وتی وانگے واسطہ، دین ءِ چیزے سکگے واسطہ، اشی توکا ہچ حرج نیستے۔ بلے گیشا چہ گیشتر وقتا بایدیں مردم وتی عبادت ءِ توکا بگوازینی ءُ بایدیں اے چیزاں وتی فضولیں گپاں ءُ فضولیں کاراں کم بکاں، تاکہ اے رمضان ءِ ماہا گیشا چہ گیشترا فائدہ چست بکاں۔ دعا ایں کہ اللہ سبحانہ و تعالی مارا شمارا اے حدیثانی سرا عمل کنگ ءِ توفیقا بداں۔ بارک اللہ فیکم و جزاکم اللہ خیرا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔